بھیا ایر کپتاں، فوٹو چو چپائینتگ اتاں، گوشی اے بھٹو ایں، اے بزاں اے کمینی ایں، اے داولک ایں۔ 1 روپیہ مچانا ختم کن، پرچا کہ مچ سک باز انا۔ سہرا سے رند روپتگاں شاں۔ ہاں، پشپائی۔ ناکو صاحب محمد روان نے۔ قدرتیں زمستان یاو۔ مرا چکو نہ کا؟ اے تو مرا ساڑ دے۔ زیادہ بلیدہ علاقہ وجہ مچ مچ است۔ ایشی نام چے؟ اے مچ نام چے ناکو؟ ایشی نام پشپاک کنا وجہ۔ پشپاک، ہاں۔ زمیندار آو، واجہ بلکہ نہ دانتے، نہ دانتے۔ ہاں۔ آ ملک ء سک مشہور ہیں، جو بیگم جنگی ء وڑا، نا اے بہادر۔ اے بلے پکی نے ریٹ آئے نا؟ جی؟ پکی نے ریٹ آئے۔ پکی نے ریٹ آئے، ادا مستی ندانی آنگو، اے پکی نے ریٹ آئے نبی۔ ہاں۔ آنگو دورا کنا۔ ناکو بالاچ کجے؟ ناکو بالاچ آپا ہے۔ آپا ہے، ہاں؟ ہاں۔ ہاں، صحیح، صحیح۔ ہاں، وجہ آمین ہے۔ بلے پکی نے کوٹتا گندے۔ اوار انت باز ہیں۔ انو ریٹ چی چکی پکی نے؟ اوار ہے؟ ہاں۔ اوار ہے تقریباً 1300، 1400۔ انو زورتا چستی کتا؟ چست کنگا ہے، ہاں، 1400 چور گئے مردم۔ من 1200 اش کشی، 1200 ہیں۔ اچو بلے عام جاگہ نا۔ ہاں۔ مزنی نا۔ ہاں، دیکھ کیا 1200 چست کتا۔ 1200 ما لوگ والا نہیں بلے۔ 1200 چستی کتا نا؟ لوگ والا نہیں، 1200 شگز دے، 1400 دے۔ بیگم جنگی تنگ ریٹ اتکا ہے نا؟ 3000۔ او، 3000؟ ہاں۔ نا، ہاں، ریٹ نے۔ ہاں۔ دیکھیے، یکی آ پارواں میں گے ہفتے مشن چین روز، سہریں پلے وجہ۔ اچھا۔ آئی نام چین روز۔ چین روز۔ یہ وشن دی۔ ہاں۔ اچھا۔ آ ماتکینو کی۔ ماتکینو کی شے زانا؟ یہ ماتکینو کی، ہاں؟ نام چی شے؟ ایشی مچین، گوماز۔ اے گوماز ہیں، ہاں؟ ہاں، ہاں۔ ہاں۔ اے وہ ماتکینو کی۔ صحیح، صحیح۔ یہ جڑی بوٹی ہیں واجہ۔ بلوچی جڑی بوٹیاں نا اے۔ جی ہاں۔ اسی نام چی عربی پل؟ عربی پل۔ یہ عربی پل ہے، ہاں؟ یہ اسپیت ہیں نا۔ ہاں، صحیح، صحیح۔ عرب اسپیت ہیں۔ کندورا نو وہ پینتا۔ اولا کندورا۔ اسی نام چی آلکو؟ آلکو۔ ہاں۔ یہ آلکو، یہ کجا آلکو؟ ملکی آلکو۔ ہاں؟ ملکی آلکو۔ یہ ملکی آلکو ہے؟ جی، آئی۔ ہاں، صحیح۔ ہر دگی یکی گوشاں ریکی آستیں بہارگاہ رودی۔ ریکی آلکو بہارگاہ رودی۔ آئی۔ بشیر محمد واجہ مارا انٹرویو کے دوست۔ ہاں۔ بشیر محمد، بشیر احمد، ہمیں کئی برات آ۔ بشیر احمد نام کئے واجہ؟ عبدالواحد برات۔ عبدالواحد ہے، عبدالحکیم ہے۔ عبدالحکیم ہے، آ پد عبدالواحد چکی ہستے۔ آئی نام عبدالواحد چکی نام کئے؟ افسرے بلائیں۔ ہاں۔ ادا رشید نامے ہستا، بیران بو انو نہ، ایکسیڈنٹ بو۔ ہاں، بلے، بلے، دھنڈے دھنڈے نیا۔ ہاں۔ اے، ادا، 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 ادا چو بکن، ادا، ادا بیا، ادا۔ بس گپیں گپ مت۔ ہاں، بلے، بلے، شریں۔ موشگا بھی زبر تو؟ چیئے؟ پادی دست۔ ہاں، اڑے، بردست دارگا۔ دارگا چیزا۔ من سانگ من دوست، بلے دوستیں مردم یا۔ چکی ہمدا لگتا نو۔ ہاں؟ جی۔ ہمیں جاگہ؟ ہاں۔ ہاں، بس۔ شروع، شروع آتا شتا۔ ہاں۔ بھٹو صاحب پھانسی بو۔ ہاں۔ ما پدا دبئی آ ایر کپتا۔ تو چچو سال آتے اے ٹیما؟ عمر چچکا؟ عمر پکلا بارو درت کگتا۔ ادا تی علاقہ تو آپسرا بوتگا ٹیما نا؟ جی آئی۔ آنگا آپسرا ہے؟ آئی۔ آپسرا گڑا اے ٹیم تو ودے کہ یعنی بھٹو را پھانسی دگ بو گڑا تو اے ما ٹیم ادا نہیں، ما چہ ایئرپورٹ سوار بوتا، ما دبئی ایر کپتا، فوٹو چو چپائینتگ اتاں گوشی اے بھٹو ہیں، اے بزاں اے کمینی ہیں، اے داولک ہیں، بھٹو پارسی بوتا۔ ہاں۔ ما ہنی فوٹو ما دیت۔ تو لانچ نہ شتگے آ ٹیما؟ ہاں؟ لانچا؟ لانچا میں نہ نشتگوں۔ تو جہاز شتگے؟ جہاز شتگوں آئی۔ جہاز شتگے؟ جہاز شتگوں آئی۔ ہاں۔ جہاز شتگوں منی ہمیں اودا ہے، منی مردم یا مدا کش ہے۔ ہاں، او باگیا کار کو؟ مکشی ما جی ٹی ءَ تو زانے۔ جی ٹی ءَ کار کتا؟ کیاماڑی ءَ تو زانے۔ آو، آو۔ بس ادا ما گونی کشتا۔ مغرب ءَ ما شتگاں شپ ءِ 4 بجا تک۔ 4 شتگے۔ بلائیں جات چہ لوڑ آک شکرا آرتا دوہا پر بوتگاں۔ ٹھیکیدار ایرانی بوتا۔ شیعہ بوتا ایرانی۔ آو۔ ما گو مارا حالت دزی بو، دا وجہ بلائیں دزی بو۔ آئے۔ مارا حالت نہ دا، گوشی ما شمارا حالت دی، ما اودا کائیں مردمی۔ اودا کراچی آ؟ اناں جی، دبئی گپا ہیں۔ دبئی گپا ہے۔ جی ہاں۔ دبئی تو چنچو سالا کار کو تو گڑا؟ دبئی ما 6 سالا کار کو۔ ہاں۔ تنکا چنچو داتا آ ٹیم با؟ تنکا نیستا۔ کار ترا ما حاضری بو ترا تنکا استا۔ کار کے بو جہاز اتکگا ترا تنکا استا۔ تی حاضری جت، لہتینے غریب، لہتینے جت، لہتینے نہ جت۔ ہاں۔ اے، انکیا مردم شما داری، انکیا نہ بو پدا۔ انہاں آند چی داتے ما شمارا؟ ہاں؟ آشی چو مارا نہ داتے۔ ما 1200 برے 1000۔ ہاں، ہمیں وڑا۔ ہاں۔ آ ٹیم با عربستان در۔ تقریباً اے کوان سال دور ہیں ہمیں کہ تر 1200 داتا، کوان ٹیم گے؟ 1970 دے گے؟ من نو ہمیں بدا۔ انہیں بھٹو مرگا چی رند گپے؟ ہاں، بھٹو مرگا رند گپے۔ ہاں، اچھا، اچھا۔ 89۔ آو، آو۔ ہاں۔ صحیح، بلے آ ٹیم اے منا یاد ہے، آ ملک 100، میں پاکستانی 2500۔ ہاں، صحیح، صحیح۔ نو، خدا بزان، چچو کہ اوشی ہزار، چچو 80,000۔ ہاں۔ آو، آو، ہمیں وڑے آو۔ جی ہاں۔ صحیح، صحیح۔ تو 6 سال بعد پدا اتکے آپسرا؟ ہاں؟ 6 سال بعد پدا اتکے آپسرا نا؟ مارا ریٹائر کو جا۔ انہاں تو اودا کون جا کار کوتا؟ دبئی کون جاگہ؟ اودا دبئی ما مشین مارا ای جاگہ چدا ادا پدا ما دزی بو نا۔ ہاں۔ ہمیں مچینا۔ بلائیں دزی بو، بلائیں دزی سرا مارے لنک کش گتاں، گوشی باریں کہ ہیں دوز۔ ہاں۔ بزن دوز کجے گتاں، لبنان گتاں، فلسطین گتاں، دگہ کجے گتاں۔ ہاں۔ گڑا ما کار میں کار پرشت۔ ما یا تئی مالا اودا بر، آیا اودا بر، آیا اودا بر، گونی بکش کدی۔ چرا یہ بعد وجہ ما، گڑا مارا حالا دا ما گو مارا تنازل بدے۔ ما دگہ جاگے کارے کناں۔ گوشی، آ، شمارا گاڑی بجن، منی سرا مصیبت بے۔ ما شمئے اودا کشتا۔ گڑا وجہ مارا حالا دا۔ ما ضرور یا سال یا آنگو باغاں کار کو۔ شہر جے کناں، مدامی کناں، مدام ہمینگو باغاں کار کو۔ کارا بعد پدا اودا میں نہ جا۔ ما پدا اتکاں۔ اتکاں ادا پاسپورٹ منی۔ ہمدا کہ برج۔ آئے، اے ہمدا، ہمدا، ہمدا۔ برج خلیفہ۔ بلے آ ٹیما خلیفہ نیستا۔ ہاں۔ اے انو بنتا۔ اے انو بنتا۔ آو، آو۔ ما گڑا ادا اتکاں تر کراچی ایئرپورٹ آ۔ کراچی ایئرپورٹ آ منا گتگا تے وشتی پاسپورٹ کٹتا، نو ترا نو مالا دیاں ترا۔ اچھا۔ دزی کتا، ارے یہ ما وتی ملک آ اتکگا۔ تو جرمانہ ہے۔ پاکستان ہے تو جرمانہ۔ ارے ما وجہ جرمانہ نیا، ما کہ ما سفارت خانہ چہ نشتگے۔ ہاں۔ چون نشتگے وجہ مارا تعلیم نہیں، ما سفارت خانہ کجا ہے؟ وجہ پدا رندا مارا ہمیشہ آخری، آخری جتینگو، جتانگو، جتانگو، چچو ضرب بدے۔ ہاں۔ اے زر مارا نہیں یار، ما اشی من گوشکیں پدا پاسپورٹ کٹتا۔ آخری آوانی یلا 500 ما دا نو مارا لے دا۔ اچھا۔ اچھا۔ 500۔ اے وڑے وجہ تو چچو مردم تے؟ ما دو مردم تا، آ کر ریا۔ آ کجے گا؟ آ، ہمیں دا اوشا پہ گیا۔ آ اوشا پہ گیا۔ آئی پاسپورٹ بھی کٹتگا؟ آئی نہ کٹتگا۔ تنو تئی کٹتگا؟ آئی مانی کٹتگا۔ تو پاکستانی بے عزت کتا، من گو ما بے عزت نہ کتا، بلے ما نزانی سفارت خانہ کجا ہیں۔ آ۔ وجہ تو تاپ مچنا نہ شتگے پرچا۔ وجہ گپ زر رہے گا۔ گپ زر رہے گا، آو۔ جاتے جاتے۔ نو تو کو چانگو چے یلا دات قیدا نو۔ ہاں۔ ادا نو، ادا نو چون ادا ما یا بے روزگار بوتوں۔ انگو ہاں گو من کس نو آپ نہ دن چوری کن۔ ہاں۔ پدا گڑا۔ نو گوشی یار، نو چکر چکر مامی پار ما سر کپ۔ ہاں۔ ادا مردی نشتگا پنجگور ہے گیا منشی ہے۔ ہاں۔ ٹانکی کرا من گوشی تو کار کنے، من گو آئی وجہ کار من چے من کارا پیدا بوتگوں۔ ہاں۔ ہمیں ٹکو میں پشتا گوشی کار کنے، من گو ہائی۔ منا جوڑے ٹٹروں گورا ہا وجہ۔ شی اے ٹٹروں نے واجہ کار۔ ہاں۔ اچھا۔ تو منا بیدا۔ ہاں، آ رندی کارے۔ ہاں، ما وجہ داشتے۔ داشتے وجہ ما مشن شتوں۔ تو بشناسی کٹ زور بیا۔ نو وجہ زار گراں۔ چونو کنن گوشی۔ ہاں۔ شناسی کٹ آ دا۔ گوشی برو کار کن۔ کار کو، کار کو، کار کو وجہ ہمیشہ۔ تک کہ میں ٹیم پورا بو۔ گڑا 600 ما کار کو جا، صبح ما شتا 8 بجا شتاں، 12 بجا چھٹی کو۔ 12 بجا۔ آئی پدا بیگہ 3 بجا شتاں، پدا 6 بجا چھٹی کو۔ تنخواہ 600 ماہ۔ چیزے ماہ چلتا، گڑا مئے ہما واجکارا نام کہ قاضی غلام چک عبداللہ صاحب۔ پدا گڑا چے بدل بو، بشیر صاحب ات۔ بشیر صاحب پدا گوشے، من دا یارن دی ما کارا ہوں، ڈلا ہوں نا، ڈل کن بندہ بند۔ ہاں۔ من گوشی تاج محمد بیا تی آرڈر ہم، تی تنخواہ نوں 1000 ہیں، اولا 600 بوتا۔ من گو شر۔ ہمیں واجہ بشیر صاحب گنے والا۔ بشیر احمد تی تنخواہ بڑے۔ بشیر احمد، ہاں۔ بلے نوں مارا پکا ہے کو۔ ہاں۔ پیشو پکا ہے۔ ہاں۔ گڑا واجہ چلے، چلے تک پنسن بوت۔ پنسن پدا میں بچینا را واچی۔ سروس بوک واجہ 6 ماہ بچتگا، شناسی کارڈ کٹتگا۔ شناسی کارڈ پدا میں ہما اے جی داشت، گوشی بیا نی تی پنسن اتکا۔ اناں ہمیں ٹیم کہ ترا بورتے، ہمیں نائے گڈگا تی دستا داتنتی۔ ہاں۔ ای کون ٹیم با؟ من نوں ندانی، واجہ بشیر صاحب اتکگا۔ ہاں۔ ہاں۔ دستے نداتا۔ ہاں۔ ٹیبل سرا ایری کتا۔ ہاں۔ ہاں۔ گوشی تاج محمد بیا من گوں جیاں اتکو ادا۔ نشتگا۔ گوشی اے گڈگاں درست کن۔ ما گڈگاں چارے چارے یا حسینی ہے یا کنزن بادیا او یک مچین یا نام چی ہیں۔ اشانا من درست کو، پنچے توکا یکے من درست نکو۔ اچھا۔ من گوشی اے چپ شکے۔ من گو چپ شو کروچے حساب ہے۔ سمجھے؟ آ حسینی ہم بگلا بچا منی چچکارو۔ ہاں؟ ہاں، ہاں، بگلا۔ ہمیں ابھی نا چنچو کہ، من چنچو کو نا ہے۔ نا، ہاں، من ہستی آ ٹیم با۔ ہاں، کیلو اندازہ بھی ہاں۔ کیلو یہ ما، یہ پٹھان اتکا، یہ شیرگیش دو۔ سمجھے؟ خدا بدن منی اندر منا یاد بھی آ ٹیم با کلو 50۔ آؤ۔ 50 ہمیں وڑا ٹینان ٹین پر کتن شیرگا زرت شتاں۔ ہاں۔ اے روڈا چہ شتاں انگو ہتکن جانش ششت ہمودا ناش دو۔ نو واجہ کجے؟ ترا نو سال بھی ریٹائر ہے؟ جی، جی، سال بھی۔ ہاں، صحیح، صحیح۔ ہاں، ترا حقدار رسگا، حقداری اتر والے۔ حقداری آؤ۔ حقداری انو من رسگا ہیں، 32,000، ہاں۔ 34,000۔ ہاں، زبردست، زبردست۔ ہاں۔ السلام علیکم۔ جوڑے، خیر وشے؟ آو، آو۔ اولی مرچے روپگائے؟ دومی یا؟ شاباش، آواز۔ گانڈو سی کنگا آبدا؟ نشتگا۔ انو درچک، انو ای ٹیم بلے درچک نیست نا؟ اے روچا انو ای ٹیم با۔ تو چیر بوگا ہے چا؟ مام کرا گو بور نیمے توب دو نیمے ملان دے۔ کیا؟ یہ دادا را گوشی مائے و وتی روپگ نہ باں۔ میگا؟ ہائے۔ نے لوگی بہیان ہے۔ ہاں، بورت نیم شمے پسانی کار کان، نیم مے پسانی کار کان، اے بہ ای ونیا۔ بورت من تو من کس لانا تو مجھے بورت یار اس۔ بورت اڑا۔ اگہ بورا موت بکناں تو نا اس من، اینجا بکناں، باہر بکناں۔ ہاں۔ داتی با، با، شمے پاس میں گیشتے با وا۔ ہر چی با۔ کار کی سوب نہ ملا اس کو۔ بور رے، بگر جمعہ روچ دوستاں بگر بور رے۔ جمعہ ہلے۔ آپ دا لوگا ماشین ہمارے نہیں۔ مارا وی ٹیکان جو جنگ سیدھی کو میں نہ نہ لیتا۔ نہ، نہ، یار۔ ما لاوری آتوری، او وحید ختم کتا بیرے، من تو کچا بیرے۔ وحید کار ہمیشہ وحید ڈیری، اب کل میں بندے، اب جمع دے، تو ما نارو ما اے راہ، اے آپ ما کتا کل میں ڈگارا نا۔ ابو ڈگار کے پورو بھی راہ تو سر کل میں بندا۔ واہ کے۔ اے چون کا؟ اسی گیت کے مگو واسطہ وا گیت کے۔ آپ 12 بجے گرو کے۔ 12 بجے گرو کے۔ تنجے نیند بھی یاد نہیں بی بی۔ چونیا مگو میں روزگار شتا بھی ڈگار تال پوٹ بھی دو تال بستا سیمی تلائیں۔ تو مزہ نا؟ ہاں؟ مزہ ڈگارا؟ اینا میں نیے بجری مانتا۔ بلے۔ ہم کیا؟ اے تو جب گشتی ڈگار دے بندے، اے مول تو نبوت کرا۔ دمب تو۔ اے نا ورنگ گونڈو۔ گونڈو نا لوٹاں۔ مراد چکو نہ کا؟ اے تو مراد صاحب دے۔ مراد آ کہ تو گنا بھی گنا؟ گونڈو روپاں بلان سا کن۔ ہمیں تو بار۔ آ تازہ نا ورگانے مچ سرے۔ آ استاد اے۔ تازہ ایں، تازہ ایں۔ اے رپتگاں چادر کتگاں، آ اے بس۔ کم کے چادر بوت، باز کم لپتگاں۔ لپت۔ اے مچ سر نہ ہمیشہ؟ اے سیمی روپ انت نا؟ پتا کہ ہمارے کریم بچکی۔ ابو کار گو۔ لوگ ابو روے نا برے گوں۔ تہنا ایں؟ اے نا بباگو، وتی پہ بباگو کہ پہ واگو۔ تو گوشت کہ جوا چکا پاسا نیت کے۔ جوڑے میں ساک میں آپ نہیں یار، تو نہیں آئے۔ جو آپ نہیں آ رہے ہیں، آپ باز ہیں، کم والا آپ نہیں۔ جی۔ مارا وی تو یہ ہمسایہ بے واسطے کئی پلہ بندی جو تو کا جنتے جاتے میں پادا کٹے کے جنا اتنے میں شیطان آراب کو شپے جیمی دیگی۔ تو یا کار بکن۔ تو یار تی بے پہل نہ، ہم نمی جو عمر دعا پینا کرائیں۔ ما وجہ تو بگو۔ کمی زاہد مگو منی بر کروجے ما دی، ما چی انسان کو کروجے، تو نہ کروج۔ بے کروجے کہ چنتا والا گوزم، بل وسی والا بندن تی پشار بندن نا۔ اس میں حاصل آپ کو تھا۔ اچھا گلزار، شما اگاں کسی نزانت، اے سپتاں شمار پیش دارگانو، اے سے سپتاں یا گونڈیں سپتے، بلکہ دو مزنیں سپتاں۔ اے ہوندے، ہوندا تورا بنداں، اشیا چادر و کپات بنداں، پدا نائے مان کناں برزا۔ کسی نزانت، ما ہمائی واسطہ یعنی پیش دارگانو۔ باقی اے توری، بلے تور یعنی 20 سال، 30 سال ساری وتی لوگن توکا اے تورا را بنائینتا، بازار بنائینتا، یعنی پیش و گیش مردم بوتگاں، ہما کہ کماش بوتگاں، بشیر زی بوتگاں۔ اے یعنی تو بنائینتا؟ ہاں۔ باز مردم بہائے زورگاں تربتا۔ تو ان بازار بنائیں؟ گڑ مردم لوٹی باز۔ ہاں۔ آنو زان قیمت چیچو کہ تورے؟ 2000 کلدار۔ 2000 کلدار قیمت یا بازار۔ اچ گلیں راج، ما اتکیں the research form ءَ، واجہ تاج محمد بلوچ ایں، جی۔ اے آپسر ءِ نندوک ایں۔ ہاں۔ ایشی ءَ وتی زند ءَ را چون گوازینتا، امارات ءَ کدی شتا، پدا اتکا وھدے کہ وتی ملک ءَ ادا یعنی پدا روزگار چون کتا، ہاں۔ ایشی درگت ءَ واجہ ءَ گپ و حال احوال کرت۔ مئے مرچیگیں اے ولوگ واجہ تاج محمد ءِ گوں نند و نند چون لگے شما الم وتی کمنٹساں بیدے۔ شما اللہ ءِ میار و باہوٹ۔ میار باہوٹ۔